السلام عليكم أعضاء وعضوات مجموعة عالم المعرفة على الواتساب. معكم محمد العصامي. اليوم إن شاء الله غادي نشوفوا كيفاش يمكننا نديكونيكتيو ونكونيكتيو ليدونتيفيون ولا الابل اي دي ولا الاي دي ابل، يعني من الهاتف، كيفاش نديكونيكتيوه ونكونيكتيوه، وكيفاش يمكننا نوقفوا لي ميساجور اوتوماتيك ونوقفوا داك كل ما نجيو نتيليشارجيو اون ابليكاسيون يطلب لنا المود باس. الوغ غادي نمشيو للريغلاج، ندخلو الريغلاج en tête. فوالا نبالايو Recherche. Medusani. Identifiant Apple, iCloud, iTunes Store et App Store. Bouton. فوالا فاش كنلقاو هاد المسألة بحال هكا كيعطيك الاسم وكيعطيك ايدونتيفيون ابل، ما كيعطيكش ايدونتيفيون ابل، كيعطيك الاسم ديالك باش نكريي داك ليدونتيفيون. وفاش كنلقاوه كيقرا لنا Recherche. Medusani. Identifiant Apple, iCloud, iTunes Store et App Store. Bouton. يعني هنا كنكونوا مأكدين بان ليدونتيفيون ديالنا مكونيكتي. هادو بالنسبه للناس اللي عندهم الاي او اس 10 الفوق. الوغ حنا غادي ندخلو نديكونيكتيو هاد الكونت هذا ونشوفوا كيفاش غادي نكونيكتيو كونت واحد اخر. فوالا نكليكيو هنايا Sélectionner. Réglage. Bouton de retour. فوالا هنا باش نديكونيكتيو الكونت فاسيلمون، يعني ما فيش صعوبه. Identifiant. Photo. Medusani. Non. Mot de paiement. Déconnexion. Bouton. كنبقاو كنباليو حتى الاخر كنلقاو ديكونيكسيون، كنكليكيو Sélectionner. Réglage. En tête. فوالا ها هو ديكونيكتا. كنبالي Recherche. Se connecter à l'iPhone. Configurer iCloud, l'App Store et bien d'autres. Bouton. يعني فاش يعطيك هاد الكلمه هذه سو كونيكتي على الايفون، سو كونيكتي Recherche. Se connecter à l'iPhone. Configurer iCloud, l'App Store et bien d'autres. Bouton. فوالا سو كونيكتي على الايفون، اي كلاود، اي اب ستور. هنا الا كليكينا هنا ندخلو عندنا كيفاش نديرو نكونيكتيو الحساب ديالنا. هنايا كندخلو كنكليكو كنبقاو كنلقاو اي تي ستور، اي ابل ستور، اي تي ستور، اي ابل ستور. كنكليكيو عليه وكندخلو. حنا غادي نمشيو لاي تي ستور واب ستور، اي تي ستور واب ستور اللي كاينه في الريغلاج لداخل. علاش؟ لان اصحاب الاي او اس 9 ما عندهمش هاد الميزه، يعني ما كيطلع لهمش بحال هاد، يعني ما كيلقاوش هاد المكان هذا منين يدخلوا. الوغ باش تكون الافاده مجتمعه كما نقول للناس كاملين، نمشيو لاي تي ستور اي اب ستور، من تما نكونيكتيو الحساب ديالنا. Modèle, Wi-Fi, Bluetooth, données, partage de VP, notification, son, ne pas déranger, temps d'écran, général, centre de luminosité, fond d'écran, Siri, touch ID, appel d'urgence, batterie, confidentiel, iTunes Store et App Store. Bouton. فوالا فاش كنلقاو اي تي ستور اي اب ستور كنكليكو كندخلو. Sélectionner. Réglage. Bouton de retour. فوالا كندخلو iTunes Store et App Store. En tête. Connexion. Bouton. فوالا هذا عاوتاني واحد المساله واحده اخرى. فاش كندخلو الاي تي ستور اب ستور كنلقاو كونيكسيون، ولكن كنت مكونيكتي يعني مكونيكتي يعني شي ايدونتيفيون غنلقاو الاسم ديال داك ليدونتيفيون وما غنلقاوش هاد كونيكسيون. الوغ نكليكو على هاد كونيكسيون. Avertissement. Champ de texte. Modification en cours. Identifiant Apple. Mode caractère. Point d'insertion au début. فاش كنكليكي على كونيكسيون كيعطيني باش ندخل ليدونتيفيون ديالي. الوغ حنا ندخلو ليدونتيفيون. F. François. D. F. G. H. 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 A. A. J. K. L. M. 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 U. I. I. D. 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 T. R. E. E. Autre. Nombre. Autre. Lettre. 1. 1. 8. 8. 9. 0. 0. 0. فوالا Autre. Clavier suivant. Alors. Espace. Arrobase. فوالا فاش كنكونوا كندخلوا هنايا، يعني باش نلقاو لاغوباز سهله، كنحطوا يدينا غير على فين كنبدلوا لي كلافي وكنباليو كنلقاو الاغوباز. Arrobase. À 1800. فوالا Tilde. Autre. Lettre. Autre. G. G. J. K. L. M. M. A. A. U. I. جيميل. J. K. L. L. Autre. Nombre. Clavier suivant. Al-Arabiya. Espace. Arrobase. Point. Point. Arrobase Gmail. F. X. Xel. C. C. U. I. O. O. U. Ursule. J. K. L. M. M. Z. A. Se connecter. Annuler. Iforgo. Mot de passe. Champ de texte sécurisé.
فوالا فاش كندخلو الجيميل ديالنا فوالا Identifiant Apple. Champ de texte. Modification en cours. Ami1800@gmail.com. Mode caractère. Mot de passe. Champ de texte sécurisé. كنمشيو كنقلبوا على فين غندخلو المود باس. فوالا غادي ندخلو المود باس ديالنا كليكيو. Point d'insertion à la fin. F. Autre. Nombre. Majuscule. Sélectionné. Majuscule. J majuscule. K majuscule. L majuscule. Louis. M majuscule. Marcel. A. Anatole. R. Raoul. I. O. Oscar. C. Célestine. Majuscule. Autre. Nombre. 3. 3. 2. 0. 2. 6. Autre. Symbole. Autre. Lettre. J. K. L. M. Marcel. A. Anatole. من بعد ما دخلنا ليدونتيفيون ودخلنا لو مود باس Se connecter. Bouton. كنباليو كنقلبوا على هاد سو كونيكتي وكنكليكيو عليها. Se connecter. Estomper. Connexion. Estomper. Bouton. Identifiant Apple. Ami1800@gmail.com. Bouton. تو سامبلومون ها هو تكونيكتا. يعني المسألة سهلة جدا كيفاش هذا هو الكونت الجديد تاكتيفا يعني تكونيكتا يعني iTunes Store. Réglage. Bouton de retour. iTunes Store et App Store. En tête. قبيله كنا كنلقاو Identifiant Apple. Ami1800@gmail.com. Bouton. فوالا هنا قبيله كنا كنلقاو كونيكسيون دابا لقينا الاسم ديال ليدونتيفيون باش غادي نحيدوا له ديك لا ميزاجور اوتوماتيك فوالا نباليو Réglage du mot de téléchargement Musique. Désactive. Livre et livre audio. كنباليو Désactivé. الشمال اليمين Mise à jour. Désactivé. ميزاجور ديزاكتيفي يعني هنا فاش خصنا نلقاو هاد ميزاجور ديزاكتيفي Télécharger automatiquement les nouveaux achats, y compris les téléchargements gratuits, effectués depuis d'autres appareils. Mise à jour. Désactivé. هنا خصنا نلقاوها ديزاكتيفي الا كانت اكتيفي كل ما غادي تجي لا ميزاجور لشي ابليكاسيون غادي دير لا ميزاجور راسها فوق ما تكونيكتاو في اي ويفي كدير لا ميزاجور لابليكاسيون راسها يعني كندخلوا في الويفي غير كيتكونيكتا كدير لا ميزاجور وحنا من الاحسن انها تكون ديزاكتيفي يعني نديرو حنا لا ميزاجور فوقاش ما بغينا. Livre et livre audio. Désactivé. App. Désactivé. حنا كيفاش غادي نحيدو ديك المساله ديال اكزيجي لو مود باس يعني فاش نمشيو نتيليشارجيو شي ابليكاسيون يطلب منا المود باس ديالنا الوغ غنمشيو Musique. Télécharge. Réglage du mot de passe. Bouton. كنباليو من الشمال عاد كنرجعو من الشمال اولا فاش غنكونوا من الفوق كنباليو من الشمال اليمين حتى كنلقاو ريغلاج دو مود باس. Identifiant Apple. Réglage du mot de passe. Bouton. فوالا ريغلاج دو مود باس كنكليكيو عليها. Sélection. iTunes Store et App Store. Bouton de retour. Réglage du mot de passe. Exiger un mot de passe pour tous les achats suivant une transaction effectuée avec ami1800@gmail.com, dans l'iTunes Store, l'App Store ou la librairie depuis cet appareil. Achats et achats intégrés. En tête. فوالا achat et achat intégré كنزيدو بالي. Toujours exiger. toujours exiger. Exiger après 15 minutes. Exiger après 15 minutes. Téléchargement gratuit. En tête. Téléchargement gratuit. Exiger le mot de passe. Estomper. Activer. Voilà. اش قلنا téléchargement gratuit Télécharge. Exiger le mot de passe. Estomper. Activer. exiger le mot de passe estomper activer علاش عطانا estomper لحقاش خصنا نبدا نسيليكسيونيو هاد 15 minutes. Télécharge. Exiger après 15 minutes. فوالا هاد اكزيجي ابري 15 مينوت خصنا نسيليكسيونيوها باش تعطينا تمايا في المكان التحتاني نديزاكتيفيو داك اكزيجي لو مود باس فوالا نسيليكسيوني. Sélectionner. Exiger après 15 minutes. Sélectionner exiger après 15 minutes. Téléchargement gratuit. En tête. Exiger le mot de passe. Activer. Voilà. Exiger le mot de passe activé. حنا كنكليكيو عليها. Activer. Votre mot de passe exiger le mot de passe. Désactiver. هي ولات عندنا ديزاكتيفي. شنو Votre كيدير mot de passe ne vous sera pas demandé lorsque vous téléchargez un élément gratuit. هنا اش كيقول لك بان ما غيطلبش منا المود باس فاش غادي نكونوا كنتيليشارج شي حاجه غراتوي. بالنسبه للاخوان والاخوات اللي غادي يكون عندهم يعني ديجا ليدونتيفيون يعني مكونيكتي من قبل وفات طلب لهم المود باس الوغ فاش غادي يجيو غادي يديروا هاد العمليه وغادي يجيو لهاد البلاصه فين كاينه فين كانت اكتيفي ولا ديزاكتيفي. فاش كيكليكي
باش تولي ديزاكتيفي كيطلب منك المود باس. يعني الا طلب منك فاش كتجي تكليكي تما الا طلب منك المود باس كتكليكي على كتدخل المود باس ديالك وفي ديك الساعه كيديزاكتيفا كتولي هذه Exiger le mot de passe. Désactivé. كتولي اكزيجي لو مود باس ديزاكتيفي. هادشي ما يمكن يتقال على كيفاش نكونيكتيو ونديكونيكتيو كما كنقولوا هذا ليدونتيفيون، كيفاش نوقفوا لي ميزاجور اوتوماتيك وكيفاش نحيدوا ديك كيفاش نديزاكتيفيو لي اكزيجي لو مود باس. شكرا على المتابعه والى اللقاء.